ڇو تون پنهنجي زندگي کي ٻين جي حوالي ڪري ڇڏيو آهي؟ ڇا جي ڪا ڪوئي ٻيو، ڪوئي غير اچي تنهنجي زندگي تي حڪومت ڪري؟ دوست اهو توکي ڪوئي به حق حاصل ناهي ته تون پاڻ سان ايڏي وڏي زيادتي ڪرين. پنهنجي زندگي کي ايترو فضول نه بڻاء جو تنهنجي زندگي جا فيصلا به ٻيا ماڻهو اچي ڪرن. ڪڏهن به نه. ان سفر ۾ توکي اڪيلو نڪرڻو آ، ڇو جو اهو تنهنجي ڪاميابي جو سفر آ. دوست اڪيلو نڪري پئه، ڇو جو جيترو مشڪل وقت ڏسندين، ڪاميابي جون تنهنجون منزلون تمام خوبصورت هونديون. اڪيلو نڪري پئه، جيترو ٿي سگهئي پنهنجي ڪم تي توجه ڏي. ها ياد رهئي، انهي سفر ۾ توکي اڪيلو هلڻو آ. ڇا جي ڪا، ڇو جو جيڪي اڪيلا هلندا آهن، جنهن ۾ اڪيلو هلڻ جو حوصلو هوندو آ ته پوء ڪنهن وقت کان پوء قافلا انهن جي پويان هوندا آهن دوست. ۽ ان اڪيلائي جي سفر کان توکي هرگز ڊڄڻو ناهي. ڇو؟ ڇو جو ڪي ڪي طوفان اهڙا ايندا آهن، جيڪي تنهنجي رستي ۾ پيل گند کي، تنهنجي رستي ۾ پيل ڪچري کي صاف ڪندا رهندا آهن. دوست هڪ ڳالهه ياد رهئي، هر طوفان زندگي تباهه ڪرڻ نه، تنهنجي زندگي ۾ پيل ڪچرو صاف ڪرڻ ايندو آهي دوست. دوست ان سفر ۾ توکي دعائن جي تمام گهڻي ضرورت پوندي. دوست دعائن جو ڪوئي رنگ نه هوندو آهي، مگر جڏهن دعائون رنگ لائينديون آهن ته تنهنجي زندگي ۾ رنگ ڀري ڇڏينديون. ان جي ڪري جيترو ٿي سگهئي انسانن کان دعائون وٺ. ڪجهه خيرخواهي جا ڪم به ڪر، جنهن سان تنهنجو نفس مطمئن رهي، جنهن سان تون پاڻ مطمئن رهين، جنهن سان تنهنجي زندگي گل ۽ گلزار ٿئي. دوست پنهنجي زندگيء ۾ ان سفر ۾ ڪڏهن ڪاوڙ نه ڪجانء، ڇو جو ڪاوڙ جيڪا آهي هڪ بيوقوفي آهي ۽ اها شرمساري تي ئي ختم ٿيندي آهي. ڪڏهن به پنهنجي زندگي ۾ ڪاوڙ اپلائي نه ڪجانء. دوست منهنجي هيء ڳالهه ياد رکجانء، جڏهن تون قابل هوندو آهين، جڏهن تون محنتي هوندو آهين، هن چند لائنن ۾ تنهنجي زندگي تبديل ٿي سگهي ٿي. دوست زندگي توکي ڪافي ڪجهه ڏيڻ چاهي ٿي پر ان جي لاء توکي قابل ٿيڻو پوندو، توکي محنتي ٿيڻو پوندو، توکي هونهار ٿيڻو پوندو، پوء ڏس ڪاميابي ڪيئن تنهنجا قدم ٿي چمي. دوستو مان آهيان سيد علي وقار ۽ توهان ڏسي رهيا آهيو Syed Ali Waqar official YouTube channel. دوستو اهڙيون ويڊيوز ڏسڻ جي لاء اسان جي هن چينل کي سبسڪرائب ڪيو انشاء الله هي چينل توهان جي زندگي ضرور تبديل ڪندو. منهنجون تمام نيڪ تمنائون ۽ دعائون توهان سان گڏ آهن.